السلام عليڪم محمد سيدي مٺو ارباب اعليٰ ڪلام واهه ڪنهن خوب چيو آهي اهڙي محبت جيڪا مفاد پرستيء کان پاڪ هجي جنهن ۾ تنهنجي منهنجي تنهنجي منهنجي جو فرق نه هجي واهه ڪنهن خوب چيو آهي اهڙي محبت جيڪا مفاد پرستيء کان پاڪ هجي، جنهن ۾ تنهنجي منهنجيء جو فرق نه هجي. ڪروڙين حسين چهرا هوندا آهن، پر خوبصورت اهي لڳندا آهن. ڪروڙين حسين چهرا هوندا آهن، پر خوبصورت اهي لڳندا آهن، جنهن سان روح جا رشتا هوندا آهن، انهن ۾ ڪا به اهڙي ڳالهه نه هجي. واهه ڪنهن خوب چيو آهي، اهڙي محبت جيڪا مفاد پرستيء کان پاڪ هجي، جنهن ۾ تنهنجي منهنجيء جو فرق نه هجي. ڪجهه ماڻهو اسان جي دل سان گڏ ڪونه بلڪه روح سان گڏ راند ڪري ويندا آهن. ڪجهه ماڻهو اسان جي دل سان گڏ ڪونه بلڪه روح سان گڏ راند ڪري ويندا آهن. اندر کان ڄڻ ٽوڙي ڇڏيندا آهن، اعتبار کڄي ويندو آهي، ائين نه هجي. واهه ڪنهن خوب چيو آهي. اهڙي محبت جيڪا پاڪ جيڪا مفاد پرستيء کان پاڪ هجي، جنهن ۾ تنهنجي منهنجيء جو فرق نه هجي. ڪجهه ماڻهو اهڙا هوندا آهن جو اسان لاء سڪون قلب هوندا آهن، اسان سان گڏ هوندا آهن. ڪجهه ماڻهو اهڙا هوندا آهن جو اسان لاء سڪون قلب هوندا آهن، اسان سان گڏ هوندا آهن. احساس ٿيندو آهي زندگي ڪيتري خوبصورت آهي، لين دين کان آزاد هجي. واهه ڪنهن خوب چيو آهي، اهڙي محبت جيڪا مفاد پرستيء کان پاڪ هجي، جنهن ۾ تنهنجي منهنجي جو فرق نه هجي. تقريبن هر انسان جي چکڻ جي حس مختلف هوندي آهي. ان جو ذائقو خراب لڳندو آهي، جنهن کي ڪهڙي شيء پسند نه هجي. تقريبن هر انسان جي چکڻ جي حس مختلف هوندي آهي. تقريبن هر انسان جي چکڻ جي حس مختلف هوندي آهي. ان جو ذائقو خراب لڳندو آهي جنهن کي ڪهڙي شيء پسند ئي نه هجي. واهه ڪنهن خوب چيو آهي، اهڙي محبت جيڪا مفاد پرستيء کان پاڪ هجي، جنهن ۾ تنهنجي منهنجيء جو فرق نه هجي. تقريبن هر ماڻهو خراب ڪونه هوندو آهي، اسان کي احساس ٿيندو آهي، اسان کي محبت تي اعتبار وڌي ويندو آهي. تقريبن هر ماڻهو خراب ڪونه هوندو آهي، اسان کي احساس ٿيندو آهي، اسان کي محبت تي اعتبار وڌي ويندو آهي. جن جو هئڻ اسان لاء بهار جي آمد کان گهٽ ڪونه هوندي آهي، جنهن ۾ مقابلي جو عنصر موجود نه هجي. واهه ڪنهن خوب چيو آهي، اهڙي محبت جيڪا مفاد پرستيء کان پاڪ هجي، جنهن ۾ تنهنجي منهنجيء جو فرق نه هجي.